هذه النسخة للاستماع فقط. يا الضيوف أهلا وحيا، عد برق بان ضيه، ارحبوا باسم أم فيصل من غلا عز ومودة، ارحبوا حياكم الله في حفل سمح المحيا، فيصل اللي مدها الله بالكرم والطيب مده. يا الضيوف أهلا وحيا، عد برق بان ضيه، ارحبوا باسم أم فيصل من غلا عز ومودة، ارحبوا حياكم الله في حفل سمح المحيا، فيصل اللي مدها الله بالكرم والطيب مدها. هذه النسخة للاستماع. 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 هذه النسخة يا فيصل اللي أطيب أخلاق وسجايا، مرحبا باللي يجيله والحفل فواح ندا. هذه النسخة للاستماع. فرحة زمانه ارحبوا والنار حية، سارة أمه الأصيلة تكرم الضيف وتوده. هذه النسخة للاستماع. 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 هذه النسخة للاستماع فقط. هذه النسخة للاستماع. هذه النسخة للاستماع. هذه النسخة للاستماع. هذه النسخة للاستماع. هذه النسخة للاستماع فقط. بنت ابوها الغالي إليا جات الحمية، الكريم ابن الكرام وبالكرم ما فيه قده، أمه اللي من كرمها كنها غيم ندية، وارحبوا يا كل واصل والغلا يزداد حده، ارحبوا في حفل حور معتلي روس العلية، والله إن اليوم فيكم كامل فرحة وسعدة، قربكم فرحة وسعادة، وارحبوا والله التحايا، ويا هلا بالليل فونا والغلا يزداد حده. هذه النسخة للاستماع. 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 أهلين باللي شرفونا في حفلنا والف حيا، والله إن الحفل فيكم فايح عوده ونتا، والخاتم صلوا عن النبي خير البرايا، يا عسى والفرح دايم والسعد عمره ومداه. هذه النسخة للاستماع. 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 هذه النسخة للاستماع فقط.